سارے شیعہ سنی مل کے محبت نال پنجتن دی ذات تے درود شریف پڑھو۔ ہک دفعہ وت تکلیف کرو، صلوات پڑھو۔ زبان کوں وت معطر کرو درود شریف نال۔ غیراں کوں رہبر بݨا صلوات پڑھو، میں شعر پیش کراں۔ کیتا طاہر انہاں کوں شاید دا کہیں ویلھے استقبال کیتے وے۔ سوال کرو، ناصر تونسوی اتنے عرصے توں ورد کیوں بݨائی؟ مومن کیوں فرمائش کردن؟ ہمیشہ ایہا گزارش کرداں، ایہو عرض کرداں، صرف ایں شعر دے کیتے جیڑھا ہݨ پڑھساں ورد ہے، ایں شعر دے واسطے جناب دا فرمان ہے۔ کیڑھا شعر؟ مقطع، مصائب دا شعر، مقتل دا منظر۔ رووݨ والی اکھ کوں دعوت ݙینداں، جیڑھے ایں نیت توں گھروں ٹرن، رسول دی دھی کوں جوڑی دی مکاݨ ہے۔ جیکوں درد ہے سائݨ زینب دے ویر دا، ساوݨ دے بدل دی کار اکھ وسدی۔ شرفاء دا مجمع ہے، غیوراں دا مجمع ہے، سادات دا مجمع ہے، تعارف کرائی ونڄاں، کیڑھی سائݨ دا ویݨ پیا پڑھداں۔ ممکنات دی شہزادی، امکان دے بادشاہ دی بھیݨ، عقیلہ آل محمد دا، عالمہ غیر معلمہ، کربلا دی شیر دل خاتون۔ محرومۃ المسرت، علماء کرام توں، عربی پڑھائیاں توں پچھ معنی۔ محرومۃ المسرت کیکوں آہدن؟ جیکوں پوری زندگی وچ خوشی نصیب نہ تھئی ہووے۔ وسدا رہیں، سید ناراض نہ تھیون، رنج نہ تھیون، تاں آکھاں چا شام دی مسافرہ۔ جیڑھے عبادت دی خاطر، مکاݨ دی خاطر بیٹھے ہو، بی بی the ویݨ سݨو۔ لاش بھائی تے ناصر آئی بھیݨ۔ صدقے تھی پوواں۔ ݙیکھ کے لاش کیتا کیڑھا ویݨ؟ بولو بیٹھی۔ او توں ایویں بے کفن ویری the ہے، بہن اڄ جے ہوندا وطن تیکوں میں وی کفن میں پوا۔ تیݙی قسمت آ صحرا دا چن۔ وسدا رہیں بھائی۔ آفرین، جزاک اللہ، سوہݨا استقبال کیتی۔ نیاز حسین ناراض نہ ہووے۔ میں ہتھ ٻدھی کھڑاں، نیاز حسین رنج نہ ہووے۔ ٹائم which وسعت نہیں، پڑھݨ والے ٻہوں ہن۔ تیرے فرمان دی اتنی قدر کرداں، ایں قصیدے دے شعر دا ترجمہ سندھی سید دا بند وچ پیش کرداں۔ او آہدے قرآن پاک دی تفسیر امام دی وݙی ہمشیر جعفر طیار دی نونہہ مقتل وچ کیویں آئی ہے؟ او آہدے سلطان بھرا دی او لاش اتے او آئی مریم کل شرفا دی غلط ݙیکھی رت ریت دے وچ آ محنت ماں زہرا۔ سکھڑی تاں نہ سݨی۔ عرض کر رہیا سلطان بھرا دی او لاش اتے او آئی مریم کل شرفا دی۔ غلطان ݙیکھی رت ریت دے وچ آ محنت ماں زہرا۔ بھیݨ کیا آکھے؟ بی بی آکھے ناراض نہ تھی۔ او نمی رو سڳدی، او مجبوری عون دی ماں دی۔ نہ کفن تے پیر شکایت کرے، میں خود محتاج۔ بھیݨ دی چادر کوئی نہیں دی۔ ایݙا سوہݨا تعاون کیتی۔ آہدا ناراض نہ تھی، او نمی رو سڳدی، او مجبوری عون دی ماء دی۔ نہ کفن تے زیر شکایت کریں، میں خود محتاج گدا۔ اتنی راحت تیار کر نیاز حسین۔ کچھی دے غیورا، او تیری سائیں نے شہید اعظم دی لاش تے وین کیتے۔ اکبر دے بابے دا آواز آئی یا کوئی نہیں آیا؟ سید دا جواب نہیں آیا۔ بھیݨ سمجھ ڳئی ہے جو بھرا ناراض ہے۔ کلہوکی شہادت تھئی ہے، بھیݨ اڄ کیوں آئی ہے؟ میری سائیں نے بھرا کوں مجبوری ݙسی ہے جو کل کیوں نمی آئی۔ بی بی آہدی ہے، اڄاں خون اطہر، او تیݙی گردن دا، او میݙا ویر نہ ہا بند تھیا۔ ہک دستہ گھن گستاخاں دا شمر حیاء وچ ڳیا۔ کیا ٻیٹھے سݨدے ہو؟ صدقے، صدقے۔ بابا جو خون اطہر، او تیݙی گردن دا، او میݙا ویر نہ ہا بند تھیا۔ ہک دستہ گھن گستاخاں دا شمر حیاء وچ ڳیا۔ بی بی آہدی ٻہوں دیر تائیں، لفظ آخری سمجھی جے پٹݨی تاں۔ او گھر بھیݨ تیݙی دا ملعون لٹیندا رہیا۔ جݙاں در معصوم دے لہݨ لڳے، میکوں قتل تیݙا بھل ڳئی۔ ہائے حسین۔ بی بی آہدی ٻہوں دیر تائیں، او گھر بھیݨ تیݙی دا ملعون لٹیندا رہیا۔ جݙاں در معصوم دے لہݨ لڳے، میکوں قتل تیݙا بھل ڳئی۔ وسدا رہ بھائی۔ رووݨ نال مقصد ہے قبلہ، ول چا پڑھساں۔ ابا ڳئے جو خون اطہر، او تیݙی گردن دا، او میݙا ویر نہ ہا بند تھیا۔ ہک دستہ گھن گستاخاں دا شمر حیاء وچ ڳیا۔ بی بی آہدی ٻہوں دیر تائیں، او گھر بھیݨ تیݙی دا ملعون لٹیندا رہیا۔ جݙاں در معصوم دے لہݨ لڳے، میکوں قتل تیݙا بھل ڳئی۔ اجازت ݙیو تاں حسین دے پاک حرم دا ہک اتھائیں وین پڑھی ونڄاں۔ ترائے حرم ہن، کچھی دا غیور، سمجھدار مجمع، نام نہیں چیندا، تیݙی معرفت ݙینداں۔ امام دے پاک حرم دا وین پڑھداں، کیڑھا حرم ہے تے کیویں وین کیتے۔ بی بی آہدی باعث اسلام دی، او عظمت دا، او ساݙی غربت دا معراج اے۔ میں اف نہیں کیتی توڑے پتر موئے، ٻیا لٹیا تخت تاج۔ سنبھلیں اللہ واسطے۔ بی بی آہدی ہک مسئلہ پچھدی آں، او پیو اکبر دا، تیکوں سمجھ غیور مزاج اے۔ ݙس کیہڑے جرم اچ مسلماناں میݙی دھی دا لٹیا تاج۔ وسدا رہ بھائی۔ ہنجوں پونجھ کے صلوات پڑھو پنجتن وچ۔ میرے ذمے ایک درخواست اس مسجد اور امام بارگاہ دی خاطر ذمے لائی ڳئی ہے۔ ساقی بزم خم، ساقی بزم خم تیری سرکار نے ہم پیاسوں کے دن بھی گزر جائیں گے۔ ساقی بزم خم تیری سرکار نے ہم پیاسوں کے دن بھی گزر جائیں گے۔ ساقی بزم خم تیری سرکار نے۔ نعرہ مارے جیویں چھپر چلے۔ نعرہ حیدری۔ مطلع کر رہیاں، ساقی بزم خم، کیکوں آں؟ تاجدار مدینہ۔ میݙو ݙیکھو، میݙو ݙیکھو۔ تاجدار مدینہ، سرور کائنات، رسول سلم، حسنین دا نانا، جئیں مقام خم دے اتے 1.25 لکھ دے مجمع کوں علی دی خلافت دی شراب پلائی۔ معمولی مجمع نہ، کچھی دے بزرگاں، حاجی الحاج رحمت اللہ رضی اللہ، سبحان اللہ۔ کیا سوہݨا مجمع۔ پہلا شعر مطلع ہے، ساقی بزم خم۔ جیڑھا بندہ دروازے کنے آندے، سارے ݙیہدے ہو، کݙاہیں نہیں ݙٹھے بندے۔ میں عبادت کر رہی ہاں، کجھ تاں ہݨ سکھ ونڄو ہا تاں، آداب مجلس تاں سکھو ہا تاں۔ ساقی بزم خم تیری سرکار نے، ہم پیاسوں کے دن بھی گزر جائیں گے۔ فرد ثانی تے توجہ، گرمی دور تھی ونڄے، تھکان لہہ ونڄے۔ ساری تھکان چویج کے تونسے کنے پروں کوہ سلیمان تے ونڄ پوے۔ ساقی بزم خم تیری سرکار نے ہو، ساقی بزم خم تیری سرکار نے، ہم پیاسوں کے دن بھی گزر جائیں گے، ہم پیاسوں کے دن بھی گزر جائیں گے، ہم اناڑی شرابی نہیں یا نبی، ہم اناڑی شرابی نہیں یا نبی، جو بخندہ کے باتوں سے پھر جائیں گے۔ سرکار میں ہم پیاسوں کے دن بھی گزر جائیں گے۔ ساقی بزم خم، صلوات پڑھو ساقی دی ذات اتے۔ ارمان ہے۔ ساقی کوں میں جیڑھی گزارش کیتی ہے، ہم زمانے کی محفل میں پیتے رہے، ہم زمانے کی محفل میں پیتے رہے، جو بچی ہے وہ زیر کفن لے چلے، جو بچی ہے وہ زیر کفن لے چلے، پھر پیئیں گے اسے بزم فردوس میں، پھر پیئیں گے اسے بزم فردوس میں، جہاں علی کے پل سے گزر جائیں گے۔ سرکار میں ہم پیاسوں کے دن بھی گزر جائیں گے۔ صلوات پڑھو ساقی دی ذات دے اتے۔ ݙوجھی گزارش، آج دل کھول کے پلا ساقیا، آج دل کھول کے پلا ساقیا، ایک دو تین سے میرا بنتا ہے کیا؟ میݙو ݙیکھ۔ ایک دو تین سے میرا بنتا ہے کیا؟ میں بلا نوش ہوں، جام 14 پلا۔ نعرۂ حیدری۔ سرکار نے ہمیں دیا سوچ دل پہ گزر جائیں گے ساتھی بدنخواں۔ شعر سݨاواں، سارے بیمار دی تھکان دور تھی ونڄے۔ چہرے علی والیاں دے گلاب دے پھل دی کار کھڑ ونڄن۔ تھوڑی جئی شراب دی تعریف کیتی ہے۔ کتنی بار گزارش کیتی ہے، میں قربان تھیواں، مچھے پئے ویسی تہاکوں۔ میݙے تے کوئی حرج نہیں۔ میں جے کوئی بھرنے تاں کرنے، میں ریٹائرمنٹ کنے ٹپدیاں توسیع تے ودا۔ آئے ذاکری دی سمجھ کوں تھوڑے بندیاں کوں ہوندی۔ قبلہ، شراب دی تھوڑی جئی تعریف کر رہیاں، کیڑھی شراب منگی ہم، اے پاسا تاں بالکل چٹ ہے۔ اے صفائیاں ہن، مشرقی پاکستان میں۔ قربان جاواں۔ تساں جیندے رہو میݙے چن۔ ہاں، شراب دی تعریف کر رہیاں، کیڑھی شراب منگی ہم، شعر سݨے۔ آلۂ تطہیر جس میں چمکتی رہی، آلۂ تطہیر جس میں چمکتی رہی، دشمنوں کے گلے میں اٹکتی رہی، دشمنوں کے گلے میں اٹکتی رہی۔ تو پلا ساقیا تیرے حبدار ہیں، تو پلا ساقیا تیرے حبدار ہیں، ہم منافق نہیں جو مکر جائیں گے۔ سرکار نے ہمیں پیا سوچ دل پہ گزر جائیں گے ساتھی بدنخواں۔ ختم، باقی میں 5، 7 منٹ پڑھݨے۔ میں قصیدہ کوں ٻیا، بسم اللہ سردار، ٻیا پڑھݨ چاہندا ہم۔ ہک سید سردار میݙے کول آئے، اوں بڑی پرزور فرمائش کیتی ہے جو رسول دی پاک دھی جناب سیدۃ نساء العالمین حسنین دی امڑی دا قصیدہ تیں پڑھیا ہا، میں ہک دفعہ سݨیا ہا، اوندا ہک ݙو شعر اوں بی بی the صدقہ میکوں ضرور سݨا۔ بلہ امام دی سٹیج شاید اے، پڑھݨا میں ٻیا ہا، اوندے فرمان دے ݙو شعر سائیں دی عزت دے سݨاواں۔ سارے حضرات اکھیں بند کر کے بی بی the ذات تے درود شریف پڑھو۔ پنجویں قصیدے دے بعد میݙا آواز گرم پئی تھی، اے بیمار آواز ہے۔ تساں خبر ہے کیڑھے قصیدے دے بعد تھک پوندے ہو۔ اللہ رے کتنی معظمہ فاطمہ دی شان ہے، اللہ رے کتنی معظمہ فاطمہ دی شان ہے۔ درود پڑھو، درود۔ اللہ رے کتنی معظمہ فاطمہ دی شان ہے، اللہ رے کتنی معظمہ فاطمہ دی شان ہے۔ اللہ رے کتنی معظمہ فاطمہ دی شان ہے۔ فرد ثانی تے توجہ، اللہ رے کتنی معظمہ فاطمہ دی شان ہے، اللہ رے توجہ دوسرے شعر۔ معظمہ فاطمہ دی شان ہے۔ عصمت و عفت طہارت دی سند قرآن ہے۔ اللہ رے کتنی معظمہ فاطمہ دی شان ہے، اللہ رے کتنی معظمہ فاطمہ دی شان ہے۔ صلوات پڑھ بی بی the ذات۔ آکھیا، لفظ استعمال کیتم، گردان ہے۔ کیا گردان؟ گردان ول چلاوݨ کوں۔ شعر سمجھے؟ سائیں دی عزت دا لفظ پیش کر رہیا۔ عالم نسواں دی ملکہ ہے صدیقہ ہوشیار، عالم نسواں دی ملکہ ہے صدیقہ ہوشیار، فضۃ منی نبیا کے بتول باوقار، فضۃ منی نبیا کے بتول باوقار۔ رب دے کل نوری فرشتے ایندے در دربان ہے، حضرت جبریل بھی تے آسیہ گردان ہے، حضرت جبریل بھی تے آسیہ گردان ہے۔ اللہ رے کتنی فاطمہ دی شان ہے۔ درود پڑھ بی بی the ذات تے۔ چار شعر میں لکھے ہن، بس ݙوجھا شعر پڑھدا تے بند پیا پڑھدا۔ ختم۔ پیو دا، سائیں دے بابے دا، سائیں دی امڑی دا، سائیں دے وارث دا، سائیں دی جوڑی دا مرتبہ کیا ہے؟ باپ دا او مرتبہ ہے، شافع روز جزا۔ باپ دا مرتبہ ہے، شافع روز جزا۔ ساقی کوثر مرتضیٰ شالا فتیٰ۔ ساقی کوثر مرتضیٰ شالا فتیٰ۔ ایندی اپݨی پاک دا اسلام تے خان ہے۔ اہل جنت دے ٻچڑے ݙوہیں سلطان۔ اہل جنت دے اللہ رے کتنی معظمہ فاطمہ دی شان ہے۔ اللہ رے کتنی معظمہ فاطمہ دی شان ہے۔ بس ݙو بند، مضمون نہیں۔ ٹائم ہی نہیں، پڑھݨ والے بہت کافی ہستیاں، بہترین ہستیاں، سینئر ہستیاں، پاکستان دے چیمپئن ذاکر، اساں تاں ہݨ ٻڈھے جو تھی ڳئے۔ بند پڑھدا۔ عرض کر رہیا صبر دی مایا۔ صبر دی مایا۔ او ناز حکومت جݙاں بن وچ قائم تھئی اے، تھئی ظہر دے ویلے تاج پوشی، بی بی در توں ݙیہدی رہی۔ سجاڳ تھی اللہ۔ تاج پوشی۔ قصیدے دے خمار ہٹا کے لفظ تے غور رکھیں۔ تھئی ظہر دے ویلے تاج پوشی، بی بی در توں ݙیہدی رہی۔ او کئی وزنی پھل آ شمر پوائے، جھک گردن شاہ دی ڳئی ہے۔ جݙاں تیرھویں رسم ادا تھی ڳئی، ٹر زینب شام دو پئی۔ وسدا رہ بھائی۔ او کئی وزنی پھل آ شمر پوائے، جھک گردن شاہ دی ڳئی ہے۔ جݙاں تیرھویں رسم ادا تھی ڳئی، ٹر زینب شام دو پئی۔ ول پڑھدا میرا سردار، روواں حال مقصد ہے۔ صبر دی مایا، نیاز حکومت جݙاں بن وچ قائم تھئی ہے، تھئی تاج پوشی بی بی در کوں ݙیہدی رہی۔ کئی بدنی پھل، میں ادب نال پڑھدا کھڑا۔ شمر پوائے جھک گردن شاہ دی ڳئی ہے، جݙاں تیرھویں رسم ادا تھی ڳئی، ٹر زینب شام دو پئی۔ بند پڑھدا، اللہ واسطے لفظاں کوں دماغ وچ آ ݙیوے۔ او گستاخ نظر، گستاخ نظر۔ محکوماں وچ او آئی غیرت مند مستور ہے، تہذیب دی زہرا چپ کر کے کر ڳئی بازار عبور۔ سمجھی اللہ واسطے۔ لڳے پتھر اسلام دی او ملکہ کوں، او تھیا زخمی سارا پور ہے، رہی آہدی ترائے بھرڄایاں کوں، ہݨ آوݨ دی ماء مجبور۔ خبر ہے میں کیا پڑھے تیں کیا سݨے۔ آکھاں ہک لفظ ذاکری دا۔ بند پڑھن جیڑھے سراں دے محتاج ہن۔ علی دی دھی تے بازار شام۔ مر ونڄوں ہا، اے واقعہ نہ پڑھوں ہا۔ جعفر طیار دی نونہہ، ختم پیا کرنا۔ بازار شام۔ اے کون بی بی آئی ہے شام؟ جیڑھا ناں وستی ہے۔ خدا غریق جنت کرے مولوی مرید حسین ڈوگر کوں۔ امام دی سٹیج دی قسم ہے۔ کدوں کدوں ڳل اے مجلس پئے پڑھدے سے سمندری تے۔ مولوی صاحب آ تے میں۔ مولوی صاحب پہلے پڑھیا۔ ہک لفظ ہے حسین دی عزت دا، میکوں غازی دے علماں دی قسم ہے، کوئی بنا نہیں، تصنع نہیں، واقعہ۔ حسین دی عزت دا ہک لفظ آکھیا، داخلہ شام پیا پڑھدا، میں اتوں پڑھ نہ سڳدا۔ ذاکر لوگ اساں گھٹ روندے ہیں، او ایہو جیہاں لفظ ہا۔ ممکن ہے متاں کہیں علی والے کوں اے لفظ بھا ونڄے، میݙے حق اچ دعا چا کرے، مولوی صاحب دی مغفرت دی دعا چا کرے۔ اے کیڑھی بی بی شام دے بازار اچ آئی؟ اختر چنیوٹی آہدے، جب کبھی غیرت انسان کا سوال آتا ہے، بنت زہرا تیرے پردے کا خیال آتا ہے۔ خبر ہے تہاݙا خیال کیڑھے وقت ہے؟ میں کیا کھڑا پڑھدا سوں، کیا سݨ۔ اے او بی بی ہے، جیڑھا ناں وستی ہائی، مولوی صاحب والا لفظ۔ ویر دے ویڑھے دی رونق ݙیکھݨ دی خاطر اپݨے گھر کنے ویر حسین دے ویڑھے اچ آوے ہا۔ اڳوں حسین جیہاں امام قرآن دی تلاوت پیا کردا ہووے ہا۔ قرآن پڑھدی جا تے جو بھیݨ تے نگاہ پووے ہا، حسین قرآن چا کے اٹھی کھڑدا۔ نہیں سمجھ آئی میرے خیال۔ ہاں۔ ایندی امڑی دی تعظیم کوں محمد جیہاں رسول اٹھدا۔ اے او دھی اے، حسین جیہاں امام قرآن چا کے اٹھی کھڑے ہا۔ اوہا بی بی اے بازار شام۔ ایں مجمع اچ شام دے زوار بیٹھے ہوسن۔ میں گناہگار ہفتہ مکاݨ ݙتی ہئی بمعہ ٻچیاں دے سائیں کوں۔ نویں زوار جیڑھے تیار ہو، مولا دی وسدی نگری ݙیکھو۔ میں مشاہدہ کیتا اس دور اچ ٻہوں سارے قافلے ایران تے عراق دیاں زیارتاں کر کے گھر ولدن، شام تھوڑے بندے ویندن۔ جیڑھے نویں زوار تیار ہوو، حسین دا واسطہ ایوے، ایران عراق کنے فارغ تھی کے گھر نہ ولائے، شام ضرور ونڄے۔ پچھو میں کنے ناصر تیں واسطہ کیوں پاتے اتنا؟ ایں واسطے واسطہ پاتم، 72 دی ماتمدار تیرا راہ بھلیندی۔ ویر ڳلیندی سفراں اچ رل پئی ڳئی۔ مکاݨ دا لطف حسین دے کولوں آندے۔ بس بازار جھاگ کے ویݨ پڑھدا ہکو دا ہکو۔ جیندے مذہب وچ پٹݨ جائز اے۔ دروازہ اے صاف تے علی دی دھی آ ڳئی۔ ݙیکھ میݙو، رووݨ مقدر دی بات ہے، میری ذاکری اچ فرق نہ ہوسی، تیری سماعت اچ فرق ہوئے تے تیرا مقدر۔ علی دی دھی مسجد دے در تے ٻہہ ڳئی۔ 70 قدم دا فاصلہ ہا۔ آہدن ذاکر مبالغہ کریندن، علماء دے سر تے قرآن رکھ 70 قدم دے فاصلے تے سجاد کوں 24 گھنٹے لڳ ڳئے۔ آکھسو بھائی پندھ تاں تھوڑا ہا تے وقت کیوں لڳے؟ میں ادب نال لفظ آکھاں، سید امیر حسین کربلائی آہدا، زیارتی لوکاں دی بھیڑ، سجاد کوں راہ نہ ملدا۔ کڑیاں تے طوقاں تے بوسے ݙیندے ہن، قدم قدم تے رک ویندا ہا۔ جیڑھلے مسجد دے در تے علی دی دھی پہنچی ہے، ٻہہ ڳئی ہے۔ میݙو ݙیکھیں اللہ واسطے۔ سجاد! جی پھپھی۔ میݙو ݙیکھ، میں کون ہاں تے دربار کیندا ہے۔ میں نہ ڄلدی۔ لفظ نہ آئے، سجاد بابے دی سانگ ہلائی ہے۔ امام بابا مشکل نال ٻیڑی من تے لائی ہے، بھیݨ لہہ چھڑیندی ہے۔ حسین دے سر والی سانگ بھیݨ تے سر تے جھکی ہے۔ سید نے بھیݨ دے کن وچ ڳل کیتی ہے، سانگ جدا تھی ہے، میݙو ݙیکھیں تلیاں ٹیک کے بتول دی دھی اٹھی ہے۔ بھرا دے سر تے ݙیکھ کے آہدے، گھن ڄل حسین جتھاں دل آکھے۔ خبر ہے میں کیا پڑھدا بیٹھا۔ لفظ نہیں، اللہ واسطے سمجھݨ دی کوشش کر۔ تلیاں ٹیک کے اٹھی ہے، بھرا دی سانگ تے ݙیکھ کے آہدے، گھن ڄل حسین جتھاں دل آکھے، بھیݨ نال۔ قبلہ، جیڑھے ویلے حسین دوبارہ آمادہ تھئی ہے ونڄݨ کیتے، سجاد آہدے پھپھی، اے ہݨے تاں انکار چا کیتی، ضعیفہ ہو ڳئی ہے، تھک پئی ہے۔ گلزار بخاری لاہور دا شاعر سید بند لکھیندے، علی دی علی دھی، عباس دی عباس بھیݨ، جرات ݙکھا کے آہدے، سجاد استقلال دی ملکہ توں نہ سمجھ سجاد ضعیف ہے۔ میݙے عزم دے وچ کوئی فرق نہیں۔ سݨ ظاہر حال ضعیف ہے۔ ہک ڳالھ کوں سوچ کے ٻہہ ڳئی آں۔ ہک ڳالھ کوں سوچ کے ٻہہ ڳئی آں، نہیں ہور کوئی تکلیف ہے۔ ڳالھ کیڑھی ہے؟ کیویں وچ دربار دے پیش تھیواں، میݙا سارا پور شریف ہے۔ میں چئوں دھیاں دے پردے تیݙے شریف پور توں قربان کر ݙیواں۔ شرابی دا دربار، حیداں کنے معافی منگ کے ادب نال ہک وین پڑھدا تے علی دی دھی۔ شرابی شراب پی کے شطرنج پیا کھیݙدے، سید اڄاں کھڑے کھڑے تھک ڳئے۔ مقام چا، شہداء دی فرش پڑھیج ڳئی ہے، سر پیش تھئے۔ قیدیاں دی فرش شروع تھئی ہے، واقعات تیݙے سݨے 1400 سال توں۔ تیکوں میں اڳے وی حسین دا واسطہ پاتے، تے ہݨ ہی پیساں صدقہ حسین دی، توں میݙو ݙیکھ، دروازے تے نہ ݙیکھ۔ سنجھ مقدر دی بات ہوندی ہے، ݙیکھ سہی میݙو۔ قبلہ، قیدیاں دی فرش پڑھیج ڳئی ہے۔ سݨدے رہندے ہو، علماء ذاکر پڑھدن، تیݙی عالیہ سئیݨ دا نام فرشت اچ ٻہوں دفعہ ہے۔ شمر کنے پچھدے کون مذکور ہے، جیندا نام فرشت اچ ٻہوں دفعہ ہے؟ شمر آہدے مظلوم دی بھیݨ۔ یزید طعنہ ݙتے، ڳل سمجھیں، ڄاݨدا۔ آہدے ہیں شمر، جیندا حسین جیہا بھرا ماریا ڳئے، بھیݨ جیندی ودی؟ سݨدی کھڑی۔ آہدے ہاں زندہ ہے۔ آہدے بھرا دی لاش تے ٻہہ ڳئی ہے یا وطن تے ول ڳئی ہے؟ شمر آہدے تیݙے دربار اچ۔ کتھاں کھڑی؟ میݙی زبان سڑ پووے جیڑھا ظالم سوال کیتے۔ شمر ملعون اشارہ کیتے، او ݙیکھ چٹے سر والی دائی جیڑھی کھڑی ہے۔ پہلا دل نہ ݙکھاواں، چادر دا آکھاں چادر دا پردہ بݨائی کھڑی ہے۔ شرابی حکم ݙتے، ٻڈھڑی کنے چادر گھنو۔ چادر گھنݨ دا نام ہے، بتول دی ضعیف دائی نے کمر کوں سدھا کیتے۔ ہکل مار کے آہدے، او ملعون ابن ملعون، تیݙی کیا طاقت، توں فضہ کنے چادر گھنیں؟ مریج ویساں، میں سئیݨ دا پردہ بݨائی کھڑی آں، چادر نہ ݙیساں۔ جیڑھے ویلے بھرے دربار اچ ملعون سݙیے، غیر ممالک دے سفیر ٻیٹھے ہن، یزید دی خفت تھئی ہے، بدنامی تھئی ہے۔ سپاہیاں کوں جھڑک ݙے کے آہدے، چابک مارو تے چادر کھس گھنو۔ کچھی دے غیورا، او سپاہی چابک چا کے اچھے۔ فضہ آہدی ہے، بے شک مارو، بے شک مارو۔ جیڑھلے اچھن نا سپاہی چابک چا کے، حسین دی دھی سکینہ پھپھی دے پچھوں کھڑی ہے۔ چار قدم اڳاں تے ودھ پئی ہے، ݙاݙی فضہ دا دامن نپ کے آہدی ہے، گھبرا نہ ونڄیں، حسین دی دھی تیݙے نال ہے۔ ݙاݙی میں تیݙے کتھے چابک جھلیساں۔ اساں کوئی بے وارث ہیں، سݙاں میں چاچے عباس کوں۔ وسدا رہیں بھائی، وسدا رہیں بھائی۔ سوہݨا سوہݨا تعاون کیتی کوئی بات۔ سپاہی ݙیکھ کے آہدن، خبردار! فضہ کوں چابک نہ مارو، میں حسین دی دھی آں۔ قبلہ، اے سپاہی اٹھن، فضہ آہدی ہے، بے شک مارو۔ اللہ واسطے قیدݨ آں، ضعیف ہاں، ہک منٹ میݙی ڳل سݨو۔ ہݨ سئیں بین پڑھدا۔ چپ تھی ڳئے سپاہی۔ آ بھرے دربار دی نگاہ کیتی اس، 300، 900 با اختلاف روایت حبشی کرسیاں تے ٻیٹھے ہن۔ فضہ آہدی حبشیاں، او تہاݙی غیرت گھن ڳئی۔ لفظ غیرت تے کرسیاں چھوڑین۔ کیوں قیدݨ ضعیف آ؟ آہدی اللہ واسطے تساں کنے پچھساں، تہاݙا بادشاہ کون ہے؟ آواز ہے، قیدݨ ساݙا بادشاہ حبش دا اشکبوس نامی ہا، مر ڳئے۔ شاہی کون کر رہے؟ ساݙے بادشاہ دی اولاد نرینہ کوئی نہیں، ہکا دھی ہے۔ پیو دے مرݨ دے بعد تھوڑے ݙینہہ ساݙی شاہی کیتی ہے۔ کوئی جو دل دے وچ خیال آیا تے وسدی شاہی چھوڑ ݙتی ہے، ٹر ڳئی ہے۔ کتھاں؟ سݨے سے مدینے وچ ہک رسول ہے، اوندی ہک دھی بتول ہے، اوندی دائی ونڄ بݨی ہے۔ ناں ہی اپݨا تبدیل کیتے، فضہ نام رکھائی ودی ہے۔ آہدی ہے شہزادی جو چھوڑ ڳئی وے، تخت تے کون ٻیٹھے؟ لفظ سݨیں، حبشی آہدن قیدے، ساݙی غیرت ساکوں اجازت نہیں ݙیندی شہزادی دے تخت تے کہیں غیر بندے کوں ٻہاؤں۔ شہزادی دے محل وچ ڳئے ہیں، ساکوں اوندی جتی مل پئی ہے۔ او نعلین غلاف وچ لپیٹ کے تخت تے رکھی سے، اوہا جتی شاہی پئی کریندی ہے۔ میں تساں سروں ننگیاں کنے پچھداں، ایجھے جگرے بتول دی دھی نہیں تھیندے؟ سائن دا متھا فضہ دی کنڈ تے لڳیا، میں تیرے سکین، زینب میݙی رعایا ای۔ سائن دا آواز ہے، اماں منت لاویں، ساݙا حال نہ ݙیویں، زینب مر ویسی آ۔ وسدا رہے بھائی، وسدا رہے، سوہݨا پیا سݨدے۔ سائن نہ ݙسیساں۔ وسعت نہیں نیاز حسین، میں قسم نہ ݙسیساں۔ قبلہ، او ݙیکھ کے آہدن، ہائے، قیدن، تیرا مقصد کیا ہے انہیں ڳالھیں پچھݨ دا؟ آواز پچھدی ایں واسطے ہاں، اوہا تہاݙی جیندی شہزادی جتی شاہی کر رہی ہے، ایجھے ویلے دربار یزید اچ آ ونڄے تاں سنڄاݨ گھنسو۔ آہدی المان، المان آہدن حبشی، شہزادی ساݙی تے شرابی دا دربار۔ او تاں زینب دی کنیز ہے۔ آہدی ہے تقدیر دے کم، ہک ݙینہہ تے ݙو پچھاویں۔ آہدن ضرور سنڄاݨسوں، ساݙی شاہی کیتی ہے۔ ݙوہاں ہتھاں نال بتول دی ضعیف دا انہیں وال ہٹائے۔ آہدے حبشیاں سنڄاݨو، اوہا اڄڑی فضہ میں ہاں۔ نگاہ پئی نے سنڄاݨ ڳئے۔ تلواریں گھن کے یزید دے سر تے پہنچن۔ سائن میری ہکل کیتی، اماں انہاں کوں روک، میݙا 72 گزیاں تھی ڳئی۔ ہکو سجاد ٻچڑا بچائی ودیاں، میݙا ٻچڑا ماریا ویسی۔ فضہ ہکل کیتی ہے، تلواریں سٹ ڳئے چلے۔ عزادار حسین دے ہتھ دے قدر، فضہ مر ڳئی ہووے ہا، دربار چ نہ آئی ہووے ہا۔ شاہی چھوڑیو، سیداں دی نوکری کیتو، قید کیوں تھئی ہے؟ آواز بے جرم و بے خطا قید تھیاں، پیراں تیݙی قید نہیں چھڑائی۔ آہدی جیڑھے ویلے میں قید تھیاں، میݙے پیر مسافری تے ٹر ڳئے ہن۔ تیرے پیر دے کلمہ گو مسلمان وسدے ہن، ضامن نہیں تھئے۔ توں جو پنجتن دی دائی آویں، آواز ہے مسلماناں میکوں قید کیتے۔ ایہا ڳل سمجھݨ لے مسلماناں دا لفظ ہے۔ حبشی آہدن توں جھوٹ مریندی ہے، تیں سادات نال بے وفائی کیتی ہے، تیں پنجتن دی نوکری اچ فرق آندے، ایں واسطے تیکوں مسلماناں سزا ݙتی ہوسی۔ بے وفائی دا نام ہے۔ فضہ دے نیر وہے پن، پچھاں تے منہ کر کے آہدے بتول دی دھی میں ݙسیندی ہاں۔ میکوں قوم طعنے پئی ݙیندی ہے، آواز ہے کلی نبی زینب نال کلثوم نال۔ صدقے۔ زینب کلثوم دا نام ہے، منہ تے پٹ پئے حبشی الامان زینب تے قید نے غازی دے بھرا حسین آکھے فضہ لوڑ کے نیرے۔ حسین سݨی۔ جیا ماریا تیر شبیر۔ جیا ماریا تیر شبیر۔ میݙے پیر دی پاک ہمشیر زینب رل ڳئی۔ تے قیدݨ ہل ڳئی ہے۔ میݙے پیر دی پاک ہمشیر زینب۔ اللہ واسطے حوصلے نال سݨی۔ کوئی ابال نہیں، آکھے فضہ لوڑ کے نیرے، آکھے فضہ لوڑ کے نیرے، جیا ماریا تیر شبیر، جیا ماریا تیر شبیر، میݙے پیر دی پاک ہمشیر زینب رل ڳئی، تے قیدݨ ہل ڳئی ہے۔ چار شعر نوحے دے، میں ݙو شعر پڑھݨن۔ ٹائم نہ چلیا ونڄے قبلہ۔ حبشی ݙیکھ کے آہدن ہائے فضہ، اساں تاں سݨے حسین کربلا آیا ہوئے۔ جیندے مذہب وچ پٹݨ جائز ہے، ہتھ پیارا حسین دا صدقہ نہ کرے۔ کربلا آیا ہوئے، سݨے سے نبی دی شکل والا ہک پتر ہے۔ اکبر اوندا نام ہے، اوندی شادی کرݨی ہے۔ اکبر دی شادی تھئی ہے یا کوئی نہ؟ بتول دی دائی دا جواب سݨ، جیندی شادی دی ہاوے تانگھ، ہاوے شادی دی ہاوے تانگھ، اوکوں لڳ ڳئی ہے سینے۔ سینہ، ݙیکھی میݙے ݙیکھی، 14 سالاں دی بھیݨ سکینہ، 14 سالاں دی بھیݨ سکینہ، دھی آئی اے شاماں سیر زینب رل ڳئی ہے۔